شوري هي شا وڊيو ٿي ڀري شا پئي شا. السلام عليڪم ابا هاڻي وڊيو ڀري ٿي ته شا ڪيان. خوش آهيو ني صفا ائين ٽيٽ لڳا پيا آهو ني. بس ڏسو ٿا پيا ته آمريڪا مان موٽي آيان به وڏا ئي ناهي ابا مانکي. ۽ اڄوڪا فوشر وارا شورا اسڪول شا ويا چوندا اسان اهو ڪم نه ڪيون هو ڪم نه ڪيون اسان هي ڪم نه ڪيون. ابا آمريڪا جهڙي ملڪ مان شي آئي آهيان ته تڏهن به مان ڏسو ٿا پيا ته مينهن کي ٿي پئي گاهه ڏيان بوهه ڏيان ۽ اهو جيڪو آهي سو ڪٽي ۽ کڙ ڏيان پئي ته ابا اسان جي بيروزگاري به ملڪ ۾ تڏهن وڌي وئي آهي نه جنهن شوري کي ڏس پڙهي آيو اچي مان ته اهو ڪري آيو آهيان بي ايس سي ڪري آيو آهيان حالانڪه پيپرن ۾ فيل هجي شورو پر اچي مان بي ايس سي ڪري آيو آهيان ۽ مان هيء نوڪري ڪيئن ڪيان مان ڪلارڪي ڪيئن ڪيان مان هي ڪيئن ڪيان اوهان پنهنجو هوٽلڙو هڻي ويهو، ريڙهو هڻي ويهو به رزق ته حلال جو هجي نه باقي پيء جي پئسي تي ته ابا هر ڪو ٿو هلي پيو ته مان اهو ٻڌائينديسانو ته ابا ڪو به ڌنڌو وڏو نه هوندو جي شاهه رخ خان اهو جيڪو آ رئيس ۾ نه چوندو آ چي امي جان ڪهتي هي ڪي ڪوئي به ڌنڌا ڇوٽا بڙا نهين هوتا ته انهي وانگر مان به چونديسانو ته ابا ڪو به ڌنڌو يا ڪم جيڪو آ پورهيو جيڪو اٿو اهو ڀلو اٿو پنهنجي ته هوندو ني ابا ماني وغيره جيڪا به ڪندو ته انهي جي ڪري ڪنهن به ڪم ۾ اهو نه ڪيو آر نه سمجهو هي مان آهيان ڀلي ڳوٺ ۾ بيٺي آهيان مان چيو اهو واڙي تي بيٺي آهيان هاڻي مان آمريڪا مان اچي ڪري واڙي تي ڪم ٿي ڪيان پيا ته انهن جي مينهن جي خدمت ٿي ڪيان پئي مان چيو مت جانورن جي خدمت ڪندي به رب راضي شي پئي ته ابا ڪو به ڌنڌو وڏو ننڍو نه هوندو آهي پنهنجي جيڪو آهي سو محنت مزوري ڪيو پنهنجو حلال جو ڪمائي کائو وڏائي ڇا ۾ ابا اهو مٽي جا ٺهيل آهيون مٽي ۾ هليا وينداسين توهان جي وڏائي ابا ڪهڙي ڪم جي. وڌ ۾ وڌ پنهنجو رزق ته ڪندؤ ني ڪجهه ڪاٿي ڪو ڪمائي ڪا ڪاٿي ائين بيروزگاري ۾ ته گهر نه ويٺا هوندؤ رڳو گهر ويٺي ۽ گهر ويهي ڪري ۽ ماء پيء کي تنگ ڪندا وڃو ته اسان کي پئسا ڏي پئسا ڏي جهڙو به آ ننڍو آ وڏو آ بس ڌنڌو پنهنجو ڪيو ني بس اهو مان ٻڌائڻ جي لاء اڄ توهان کي اهو ڪئي ڇوڪري به آئي مان ته هتي مينهن کي اهو پئي ڪيان پر هاڻي توهان جو اهو ڪيو ته ڇا ڪيان مان الله توهان کي خوش رکي صدقو وڃانو.